بالکل کول گئے ساں۔ کوٹھی جناب، مطلب کوٹھی اپر کار، کیا بات ہے جناب، لالے ہوراں شوق۔ تے بڑی عالی شان کوٹھی وی بالکل زبردست، کمال ہے جی۔ تے باقی جناب مزید ہن جلنے آں تھلے انہاں نے صحن چ، اتھے نا جناب ماشاءاللہ جاتاں سیر کرنا۔ جی، سیر کرنا۔ ادھر لوک ادھر جانے نے، ادھر اچھنے نے جی، انجوائے کرنے ہو۔ ٹھیک ہے، آڈا لانچ صحیح ہے، پسند آیا؟ ماشاءاللہ، بہت اچھی جگہ۔ ٹھیک ہو گیا جناب، ماشاءاللہ جی، میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77۔ ماشاءاللہ۔ دیکھ لو جی اڈے دیاں رونقاں، کیا بات ہے۔ مزید زوم کری کے تساں دسنے آں، لو جی۔ مزید زوم کری کے جناب تکو اڈا لانچ، کیا بات ہے جناب، واہ۔ یہ دوسری ہے وہ۔ یہ یو کے نا، یو کے بورڈنگ کلب ہے جی۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ، زندہ باد جی، بہت مہربانی، شکریہ۔ میرے چینل کی شیئر بھی کرو، لائک کرو، سبسکرائب کرو تے واچ بھی کرو۔ لو جی، ماشاءاللہ، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تھوں وی دو قدم اگے ہو گیا۔ اج آئے جناب بڑی عالی شان کوٹھی لالا جی بریڈ فور نے کار۔ تے جناب اج تساں کی کار وی دساں، انہاں نا بڑا مطلب ایک شوق، شوق نا کوئی مل نہیں۔ تے ماشاءاللہ بڑی عجیب و غریب، مطلب ہے تساں کار تکسو جڑی اپنی عالی شان کوٹھی نے چھتے پر تری منزل پر جناب انہاں گڈی کھلائی ہوئی ہے۔ تے بڑے مشہور، بڑے فیمس نا۔ تے اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ جناب، تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77، دوا چینل ہے کشمیری اپڈیٹ 77۔ انہاں دواں پر لاساں۔ تے جناب، اج ماشاءاللہ اپنا علاقہ، علاقے چ آئے ہاں، لالے ہوراں نال ملاقات کرنا آئے ساں، لیکن لالا ہور گھر کونی۔ تے باقی جڑے گھر آلے سن، انہاں آخیا چابی لے جاؤ تے گڈی بہی کے چلائی وی سکنے ہو، گڈی چلائی کے لے وی جاؤ۔ اتنی اجازت دتی ہے۔ تے آؤ پھر جناب چلنے آں، گڈی نا تساں دیدار کرانے آں، آؤ پھر۔ لو جی گڈی، تے گڈی نے دائیں بائیں تساں ویو تکو اپنے علاقے نا، کیسا پیارا ویو، بڑی عالی شان کوٹھی تے جگہ بڑی پیاری تے بہت ویو ہے۔ نال ہی میرپور نی تکو، میرپور نا ویو تکو کیسا سوہنا۔ میرپور نا وی ویو، تے ادھر جناب او خانپور ہے، خانپور نا ویو، تے اپنا میرپور، پرانا میرپور مندر وی او دا ہے۔ ہو مندر دسنا تساں کی شاید۔ اے مندر ہے جی، اتھوں لالے ہوراں نے گھرے کولوں وی مندر دسی پینا۔ اے لو جی، اتھوں مندر وی دسنا میرپور نا۔ پرانا میرپور ساڑا اتھے ہونا سی، اس پرانے میرپور نیاں دو ہی نشانیاں، ایک دربار، او وی ماشاءاللہ بالکل محفوظ ہے، تے اے وی ٹھیک ہے جے۔ مزید جناب تساں کی دسنے آں، ادھر جناب لالے ہوراں نا گراں ہونا سی کلکوٹھا، نہ اپنا ٹکیاں۔ یہ کلکوٹھا کہ ٹکیاں نا گراں، او کشمیر آلے پاسے ہے، تے اس نی او دربار نی نشانی موجود ہے۔ تے لالے ہوراں نا گراں اتھوں اپ ریزنگ وچ آئی گیا، تے باقی جناب کچھ کدھر چلے گئے، تے لالا ہور اتھے ماشاءاللہ دو ترے کار اتھے ہی نال ہی نزدیک آئی گئے۔ تے ماشاءاللہ کیا بات ہے جناب، لالے ہوراں کمال کر چھٹی ہے۔ تے ادھر جناب او بھائی ہور بنا بھڈاں بکریاں چارنے نے، بکروال وی او دا، اتھے وی جلنے آں۔ لو جی، کارا کول آ گئے آں۔ واہ جی واہ، اے کار ہے جی، تکو جناب، چھتے نے اپر، کوٹھی نے چھتے نے اپر کار۔ کارا نی انہاں بھائی صاحب ہوراں چابی وی دتی سی، وی چابی جناب لے کے تساں گڈی چ بہہ وی سکنے ہو۔ تے جناب چابی بہی جاں تے فائدہ کوئی نی، چلانے نی نہ جاچ ہوئے تے فائدہ کوئی نی۔ ماشاءاللہ تکو جی، بالکل ثابت سموتھ گڈی۔ تے اس علاقے نا ویو تکو جی، اے ساڑا علاقہ، ساڑا علاقہ جناب، ساڑے تو مراد اے ہے کہ ساڑا نواں ماحول، ساڑا گراں سابقہ اس جگہ ہونا سی، اے جتھے میں تساں کی تیر نا نشان لایا، ٹھیک ہے جی۔ تے باقی جناب، باقی گراں راٹھیاں، اس طرح نے گراں سن، لیکن ادھر نگیال تے نواں ماحول اس طرح نے گراں سن۔ اے ساڑے گراں، ساڑا علاقہ جی سابقہ۔ تے اے جناب ہن سابقہ تے حال موجودہ ادھر گراں ماڑا نکا، او اک مینار آلی مسجد، اے ساڑے بالکل محلے وچ ہے، ساڑے محلے نی مسجد ہے۔ تے دیکھو اتھا پیارا بہت سوہنا ویو، لیکن افسوس کہ لالا ہور اج نہیں ملے، کیونکہ لالا ہور شہر گئے ہوئے سن، کیونکہ اس ٹائم پر آیا میں، ٹائم وی اساں کسائی مسائی کے آئے آں، چلو گھر ہوسن، 5 تو بعد ہی آئے آں، لیکن لالا ہور کدھرے گئے ہوئے کم، ظاہر اپنے کم اس گئے ہوئے ہوسن، کہیں دوستاں یاراں نا کم یا اپنا کوئی ذاتی کم ہوسی۔ تے لہذا ماشاءاللہ جناب انہاں کاراں نی چابی وی دتی سی۔ لو جی، کاراں نی صورتحال دیکھو، ماشاءاللہ کیا بات ہے۔ واہ، ہوا بڑی ٹھڈی چل رہی ہے، کیا بات ہے جناب۔ لالا جی بریڈ فور جی، فیصل ناں انہاں نا، تے المشہور لالا جی بریڈ فور۔ آئی ڈی پر وی انہاں نا اے ناں ہی ہے۔ ادھر جناب بکریاں آلے کدھر گئے ہن؟ بکریاں آلے بکروال اجے نہیں آئے ادھر۔ آپسن تے پھر انہاں نال ملاقات کرنے آں۔ لو جی، بہت پیارا ویو، بہت سوہنا ویو۔ ہوا اچھنی ہے، شر شر کرنی ہے۔ تے لہٰذا جناب اتھوں ہن بھئی اتنی کافی ہے تساں کی معلومات، بنوں جڑی کہ تساں ویو دسنے ہیں، بنوں تساں کی جناب ویو دساں اس علاقے نا، تے اس کوٹھی نا وی، تے کارا نا۔ لو جی، ادھروں صحیح نہیں، ادھروں سورج نی روشنی ہے، بارہ چلو اتھوں تھلے جلی کے دسنے آں۔ چلو جی، آؤ، آ جا بھائی، جندرا مار، جندرا ماری کے اچھی۔ تو جناب، تساں کی اس کارا نا ویو دسنے آں، بہت پیارا ویو، بڑا خوبصورت ویو۔ اے لو جی، لو جی، ادھر سورج نی روشنی سی تے اصل وچ صحیح مزہ نہیں اچھنا۔ اے لو جی، لو جی جناب، اگے تاں دوروں تساں دسنے رہے آں، لیکن اج بالکل کول گئے ساں۔ کوٹھی جناب، مطلب کوٹھی اپر کار، کیا بات ہے جناب، لالے ہوراں نا شوق تے بڑی عالی شان کوٹھی بھی بالکل زبردست، کمال ہے جی۔ تے باقی جناب مزید ہن جلنے آں تھلے انہاں نے صحن چ، اتھے نا جناب گارڈن وغیرہ دسنے آں تساں کی، تے پھر جناب باقی جڑا کہہ ویڈیو ہے، پھر باقی تکنے آں۔ کوٹھی نا۔ لو جی، ماشاءاللہ، اس نا کوٹھی نا اندرونی حصہ تے بہت عالی شان کوٹھی جسی آخنے او ہے، تے لیکن لالے ہوراں اپنی مطلب ہے کہ اے لو جی، اے کوٹھی نا ماڈل، اس ماڈل نے مطابق کوٹھی بنی ہوئی ہے، اپر تکو کار کھلتی ہوئی ہے، تے لالے ہوراں جناب ماشاءاللہ اپنے گراں نا نقشہ۔ ہن کہہ پتہ لہندا چڑھدا کہڑے پاسے ہے، دربار کتھے ہے، دربار، دربار، دربار ادھر ہے۔ ہن ادھروں شروع ہونا سی، سیم اے پوزیشن ہے۔ لو جی، سیم پوزیشن، اے وچ راہ جانا سی تے ادھر دائیں بائیں کوٹھیاں، کیونکہ گراں تے میں وی تکیا نا۔ تے تقریباً گراں نے سجے ہتھ روڈ جڑی جانی سی پرانے میرپور، تے راہ نے سجے ہتھ اک مشین ہونی سی، آٹے آلی دکان آ، بالکل او دکاناں نشاندہی کیتی وی نے۔ اتھے جناب ماشاءاللہ ساریاں نے کوٹھیاں گھرے آلے نیاں، جس طرح لالے نے کی یاد سی، اس حساب نال جناب اپنے گراں نا ماڈل بنائی کے رکھیا نے، اپنے گراں کی بھلے نہیں، مطلب ہے کہ اپنا کلچر، اپنی ثقافت بنائی کے جناب انہاں رکھی ہوئی ہے۔ تے ایہہ بندہ کوئی کوئی ہونا جڑا اپنے گراں نی، اپنے مطلب ہے کہ علاقے نی ثقافت رکھنی ہے، یاد رکھنی ہے۔ ایہہ پتہ نہیں کہہ نے، ایہہ ویسے شو ہے۔ اتھے دکان ہونی سی، ٹھیک ہے جی۔ اتھے دکان تے دکاناں نال ہی جناب ایہہ راہ سجے ہتھ، انہاں نے گراں نے سجے پاسوں راہ جانا سی پرانے میرپور۔ ٹھیک ہو گیا۔ تے او تھوڑی بہت میں وی ہوش ہے، اس زمانے چ میں اک دو دفعہ مطلب اساں وی اتھے تھلے جانے رہے آں، اچھنے رہے آں۔ لو جی ماڈل، ہاں جی، ٹھیک ہو گیا۔ لو جی، لالا جی بریڈ فروٹ، پرانا گراں، لالا جی بریڈ فروٹ، پرانا گاؤں ڈھوک ڈھکیاں کھاڑک، یونین کونسل کھاڑک ہے جناب۔ ماشاءاللہ جی، لالے نے ایسا ماڈل بنایا کہ جناب ہمیشہ یاد رہسی۔ لو جی، ماشاءاللہ، لالا جی تاں کونی لبھے، تے لیکن اساں کی اک کاکا جی لبھے۔ کاکا جی لبھے تے جناب اتھے ہی بیٹھے رہے۔ میں اچھو جلاں نال اپر کارا نال جلو، کوئی مطلب دھکا شکا لاؤ یا گڈی بھالو میکی تے مطلب سٹارٹ کرساں۔ انہاں آخیا، "نہ، نہ، نہ، تساں ہوئی چو، میں تے اتھے ستے ٹھیک ہاں۔" لہذا جناب اے ستے ہوئے نے، نیندر پوری کرنے۔ اے جناب، اے کاکا ہے۔ تے ماشاءاللہ وی انہاں نا قریبی رشتہ دار ہے، عزیز ہے انہاں نا۔ تے ماشاءاللہ زندہ باد جی کاکا جی، مہربانی۔ تو انہاں کنے لو جی، ماشاءاللہ باہر انہاں گارڈن بڑا سوہنا، باہر گارڈن بچیاں نے کھیلنے واسطے وی۔ تے جناب تکو شیر تے چیتے تے ہاتھی، ماشاءاللہ تکو نا شیر۔ اک ہور خاص جڑی تساں گل دساں، او بڑی کمال ہے، بلکہ ساریاں اس نی کوریج کیتی ہے۔ لو جی تکو شیر، نقلی شیر، اس منہ اڈے آخی نہ کھائی چھوڑسی، لیکن کھانا نہیں، کھانا وی نہیں، نہ اے کسے کھائی سکنا تے نہ کوئی اسی کھائی سکنا، کیونکہ پلاسٹک نا، اے نہیں کھانا ہونا۔ ماشاءاللہ بچیاں واسطے بڑے سوہنے، اپنے واسطے وی اتھے بہنے واسطے جناب، کیا بات ہے، جھولے جھولو۔ نمبر 2، اے تکو جی، سب تو بڑی اے تکو تساں دسنی ہے گول مول، اتھے جناب کار سدھی کریے کھلاؤ، مڑی کمپیوٹر نال جناب بٹن دبائی کے تے کار سدھی گیٹے آلے پاسے منہ کری چھوڑسی۔ اتھوں ہی اے ریڑا جا پھرسی، اے جگہ پھرنی ہے، تھلے موٹر لگی ہوئی ہے۔ تے لو جی لالا جی، ویلکم جناب، welcome, most welcome to our all guest۔ ٹھیک ہو گیا جی، لالا جی نی طرفوں ویلکم ہے جناب، فوٹو نی طرفوں ویلکم ہے، لالا نہیں ملے لہذا فوٹو ہے کہ جناب بائے بائے کرنے ہیں۔ بہت مہربانی جناب لالا جی، شکریہ۔ موسٹ ویلکم لالا جی، تساں تے اتھے کون سو، لیکن انہاں نکیاں ماشاءاللہ بڑا تعاون کیتا، بڑا ویلکم کیتا انہاں۔ انہاں آخیا جی جاؤ کاراں نی ویڈیو بناؤ، اپر بیو کھلو، تے مہربانی، شکریہ، بہت تھینکس جی۔ اوکے۔ اے جناب ویڈیو زوریں بناساں، زوریں جگہ، اے نہ جگہ تے نسنا ویڈیو تو ہے۔ واہ او جگہ، واہ او جگہ، کیا حال یار، جگہ نہ تھوڑا تے نسنا ویڈیو تو ہے۔ لو جی، اج جناب موسم بڑا خوشگوار ہوئی گیا جناب، بارش ہوئی ہے، بارش نال موسم بالکل ٹھڈا ٹھار، نہیں تاں بڑی گرمی سی پچھلیاں دیہاڑیاں چ۔ ایہہ ہے جی میرپور نا نظارہ ساڑے اس علاقے چوں۔ میرپور نا ویو تکو جی، بہت پیارا۔ موسم بڑا ٹھڈا ٹھار ہو گیا اج جی، ماشاءاللہ بارش ہوئی ہے۔ اتھوں تسی تکو ہن میرپور نا نظارہ خوبصورت۔ ہاں۔ لو جی جناب، ماشاءاللہ جی، اڈے لانچے نے پر بڑیاں رونقاں، بڑیاں رونقاں جی۔ فی الحال تو بہت رونقاں ماشاءاللہ۔ عیدی بعد ظاہر ہے عیدی نا تیسرا دن ہے، ظاہر ہے لوگ جناب گھروں باہر نکلے ہوسن تے سپیڈ بوٹ وی چلنی ہے پئی تے ماچھی وی لگے ہوئے نے، شکار آلے وی دسنے نے، شکاری وی تے ادھر وی کوئی پائی شکاری ظاہر ہے۔ تے سیر سپاٹے آلے لوگ بہوں آئے، رونق ول ہے اڈے لانچے نے پر۔ اڈے لانچے نے پر رونق ول ہے جی۔ اج جناب چلنے آں اڈا لانچ وی تساں دسنے آں۔ بالکل جی، بہت اچھی رونق ہے جی اج تے باش ماشاءاللہ انجوائے لوگ کرنے۔ تے پانی وی بڑا چڑھی گیا، پانی نیاں رونقاں واہ واہ ہو گئیاں۔ اڈا لانچ جی ماشاءاللہ کیا بات ہے اڈے نی۔ ٹھیک ہے، رونق بہتر ہے، بہترین ہے، زبردست ہے۔ دائیں بائیں لوگ آئے ہوئے نے شکار کرنے، کوئی نہانے واسطے آیا۔ اڈے لانچ، اڈا لانچ جی رونقاں واہ واہ نے۔ چلنے آں جی، بالکل چلساں اڈے لانچ پر انشاءاللہ۔ اڈا لانچ۔ دیکھ لو جی اڈے نیاں رونقاں، کیا بات ہے۔ مزید زوم کری کے تساں دسنے آں، لو جی۔ مزید زوم کری کے جناب تکو اڈا لانچ، کیا بات ہے جناب، واہ۔ سپیڈ بوٹ نی جناب آواز آ رہی ہے۔ اڈا لانچ۔ لو جی، ماشاءاللہ، بھائی راج جناب، میرے محترم جناب، اڈے لانچ نی سیر کرنے واسطے جناب، ویلکم کرنے آں۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ کتھوں آئے ہو؟ سر، جاتلاں۔ ماشاءاللہ، جاتلاں سیر کرن؟ جی، سیر کرن۔ ادھر آلے لوگ ادھر جانے نے، ادھر اچھنے نے جی، انجوائے کرنے ہو۔ ٹھیک ہے، اڈا لانچ صحیح ہے، پسند آیا؟ ماشاءاللہ، بہت اچھی جگہ۔ ٹھیک ہو گیا جناب، ماشاءاللہ جی، میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77۔ ماشاءاللہ۔ جی، سکنا اج راتی لاں ویڈیو، سکنا کل لگا، ٹھیک ہے جی، مہربانی۔ انشاءاللہ ویلکم جناب۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کوئی لگا شکار؟ تے تساں وی اسے لانچا پر بہی کے کرنے، تھوڑا او ادھر جلیا کرو، تے مطلب ہے کوئی شکار شکار لگا ہے نا۔ ہاں، ادھی اسے پر ہی کرنے نے۔ اچھا۔ ہاں۔ لو جی بھائی۔ اللہ دینا، اتھوں ہی دینی۔ اتھوں ہی تے کدے لگا وی ہے اس تو پہلاں؟ بالکل، بڑی واری لگا جی۔ چلو ٹھیک ہے جی۔ بہت واری کڈی ہے۔ کیڑی اپنی ملی یا؟ ملی کڈی ہے، سنگھاڑا کڈیا۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ جی، ٹھیک ہے۔ جگہ تو چنگی ہے، ٹھیک ہے۔ جگہ ٹھیک ہے، مناسب ہے۔ اصل مچھی بھی چنی ہے ڈیم نے اپر، کہہ لیں جی۔ ہاں، نہ، نہ، ٹھیک ہے نا، محنت کرو، آرام نال بیو، انشاءاللہ اللہ نے حکم نال بہترین کم ہوسی۔ اتھے ہی پکڑو، اتھے ہی کھاؤ۔ واہ، کیا بات ہے جناب، تساں تو مطلب سارا سسٹم اس لانچا وچ ہی رکھیا ہے جی۔ پورا کے۔ واہ جی واہ۔ اج ہی آئے، میں کہا باقی دو دن گھر ہی۔ جی، اج ہی آئے ہیں، یہ مہمان آئے لاہور تو۔ ٹھیک ہو گیا جناب۔ لاہوروں آئے ہو محترم؟ جی سر۔ ماشاءاللہ۔ میرپور پسند آیا، جگہ ٹھیک ہے؟ پورا امن علاقہ ہے جی۔ لو جی، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم جناب۔ اے ساڑے مہمان نے بھائی ہوراں نے، ماشاءاللہ، لاہوروں آئے نے۔ تے ادھر نے لوگ جڑے لاہور سیر کرنے واسطے جانے تے لاہور والے ادھر آئے۔ تکو جی، کیسی مطلب ہے کہ اللہ نی قدرت ہے۔ تے بہرحال میرپور ساڑا بہت اچھا پرامن ہے، پسند آیا میرپور؟ ہاں جی۔ اڈا لانچ بھی ٹھیک ہے؟ ہاں جی۔ لانچ کی سیر کی ہے؟ ہاں جی۔ کیڑی سپیڈ بوٹ ہے؟ یہ انہاں نی ہے، دوسری ہے وہ؟ وہ والی، وہ والی۔ یہ یو کے نا، یو کے بوٹنگ کلب ہے جی؟ جی۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ، زندہ باد جی، بہت مہربانی، شکریہ۔ میرے چینل کی شیئر بھی کرو، لائک کرو، سبسکرائب کرو تے واچ بھی کرو، ٹھیک ہے جی، مہربانی۔ لو جی، ماشاءاللہ، بابو صاحب آئے میرے نال جناب، میں آندا نے۔ تے جناب اڈے نے بھی جناب ویو کندا، کوئی ویڈیو شیڈیو بنائی ہے، کوئی انٹرویو بندے نے مچھیاں والے شکاریاں نے کندے۔ تے ہن جلے آں یو کے بوٹنگ کلب والیاں کول، انہاں نال کوئی ملساں، عید ملساں انہاں کی، تے باقی پھر واپس چلساں۔ اوکے، خدا حافظ۔ جی ماشاءاللہ شاہ زیب صاحب جناب بڑے بزی نے اج۔ اج عید نا تیسرا دن ہے تے ماشاءاللہ بڑے بزی جناب، کوئی لفٹ نہیں کرانے۔ بس جی، تے پتہ ہے کہ کم ہے، پھر بندہ بزی۔ اج ہی آئے ہو؟ نہ۔ کل؟ کل بھی چھٹی آئی۔ عیدی آلے دیہاڑے بھی؟ واہ۔ لو جی، انہاں کی عیدی آلے دیہاڑے بھی نہیں چھٹی لبھی کہ ظاہر ہے چھٹی نہیں، انجوائے کرانے، عوام کی سیر سپاٹا کرانے۔ ظاہر ہے جی، کلب وچ ماشاءاللہ لوک اچھنے، عیدی آلے دیہاڑے بھی جناب بندے اچھنے اتھے میرپور نے۔ اج تاں بڑے بڑے دوروں آئے ہوسن ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تے ٹھیک ہے جناب، کراؤ سیر، پھرو ٹرو۔ لو جی، ماشاءاللہ، یو کے بوٹنگ کلب نی فخریہ پیشکش جناب، لانچ آ رہی ہے جی، بلے سپیڈ بوٹ۔ ویلکم، موسٹ ویلکم جی، ماشاءاللہ، ڈاریاں مارنی ہے تو کوئی پانی کپنی جانی ہے، بلے۔ او ہو ہو ہو، بلے، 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 واقعی سپیڈ بوٹ ہے جی، واقعی سپیڈ ہے۔ کیا بات ہے جناب، بلے۔ شام نا منظر، سورج بالکل ڈبنے والا۔ تے ادھر تکو جناب، گڈیاں ہی گڈیاں تے کاراں ہی کاراں۔ ادھر بھی ہونے جناب، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم جناب۔ اے میرے محترم جناب، سارے مہمان ساڑے آئے چکسواریوں، ڈڈیالوں تو آئے ہو؟ ڈڈیال تو آئے ہو جناب، تے جناب بڑی خوشی ہوئی۔ تے جناب، اور خیر ہے، ٹھیک ہو؟ واہ جی واہ، تکو لوک مطلب بڑے بڑے دوروں اڈے لانچ نی سیر کرنے ہیں، اڈے لانچ نا ایک ناں ہے، ایک مقام ہے۔ تے جناب ویلکم کرنے ہیں جناب تساں کی۔ تے جناب ماڑا دل ہے تساں کوئی ٹھڈا شڈا پلاں، کوئی پانی شانی پلاں، آؤ چلنے ہیں اس ہوٹلے پر۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ اللہ۔